پاپ نگر، پاپ نگر. مون برابر پنهنجي ڌيء تي غليظ الزام هنيا آهن، پر وري به ڌيء پنهنجي ابي جي غلطين کي معاف ڪري ڇڏيندي آهي. رابيل، مان به توکان معافيء جو طلبگار آهيان. مون کي معاف ڪري ڇڏ ڌيء، مون کي معاف ڪري ڇڏ. ماسڙ، ادلي جو بدلو ڪونه ٿي وٺان توکان، پر منهنجي دل هر هر رت جا ڳوڙها رني آ. هر ساهه سان، هر ساهه سان مون رب کي ساريو آهي ته جيئن منهنجو ساهه ئي رڪجي وڃي. ڏاڍو عذاب ڪاٽيو آهي مون. ماسڙ ڏاڍو عذاب ڪاٽيو آ مون. مياري آهيان ابڙ، مياري آهيان تنهنجو مان. انهيء جي ڪري ئي ته شرم کان منهنجون اکيون جهڪيل آهن ڌيء. تون معاف ڪندينء نه ته توسان اکيون ملائڻ جهڙو ٿيندس. توکي معاف نه ڪندس نه ماسڙ ته ڪافر ٿيندس. پر ماسڙ نياڻيون ڏاڍيون ڪمزور ٿينديون آهن. انهن کي ايترو مجبور ناهي ڪبو. ماسات رابيل، بابا جي غلطي توکي ڏاڍو ڏکايو آهي، ان جي ڪري اسان توکان معافي وٺڻ آيا آهيون. جيڪو ٿيو ان کي وقت جون اڀاڳيون گهڙيون سمجهي وساري ڇڏ. آرل، اماس جون راتون نه وسرنديون آهن، پر مان بابا ۾ ۽ ماسڙ ۾ ڪو به فرق ناهي رکيو. ادا نورل، رابيل توسان رٺل ناهي، تون پريشان نه ٿي. مٺل، منهنجي ڌيء مون کي معاف ڪري ڇڏيو آهي. هاڻي تون به مون کي معاف ڪري ڇڏ يار، ته جيئن مان پنهنجو پاڻ کي معاف ڪيان. ڇا ڪيان مان توکي نورل، جيڪا تو ڪئي توکي پوي. بس مان غريب ماڻهو توکي ڇا ڪندس. ماسڙ، ابي جي پاران هي منهنجي پوتي ميڙ آ توکي. تون ائين نه چئو. منهنجي نورل سان ڪائي به ڪاوڙ ڪونه آهي. مان نورل کي معاف ڪيو. هاڻي ائين ڪجو سڀاڻي تيار ٿجو سڀ. اب پاڻ هلنداسين پير مهر شاهه تي. مون بانس باسي هئي جڏهن اسان پرچنداسين اتي هلي پڙ چاڙهينداسين. ماسي مون به مٺي ديڳ باسي هئي. سڀاڻي سارنگ کي چئي مٺي ديڳ لارائيندس. ها مان پير مهر شاهه وڏو پڄائيندڙ آهي هلنداسين اتي. شيردل، منهنجا ڀاء. ملهار، هنن جا زنجير کول. شير دل، زنجير کولڻ کان گهڻا آهن. هنن ٻنهين کي وٺي وڃ شير دل، مان بالاچ خان وٽ پنهنجا ٻچا ڇڏي ڪونه ويندس. شاهنواز خان، اهو بالاچ گهرام وانگر توکي به مارائي ڇڏيندو. هن مهل وقت اٿئي، تون اسان سان گڏ نڪري هل، نه ته مارجي ويندين. شيردل، مان ڪونه هلندس، توهان نڪرڻ جي ڪيو ته ڪو اچي نه وڃي. اچ اچ اچ. جان جو پٽ ته ويهجانء. اچر سنڀال پاڻ کي اچر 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 شيردل نڪرڻ جي ڪر. روشن هن کي ڇڏي ڪيئن هلون؟ شيردل آچر مري چڪو آهي ٻيو ته ڦيرين ٿي هلي نڪرڻ جي ڪر. شيردل نڪرڻ جي ڪر ضد کي ڇڏ. رات منهنجي ڳوٺ تي ڪاهه ڪري منهنجا ماڻهو ماري ويا آهن. منهنجو منشي به زخمي آ. مون کي اهي لوفر لاڪ اپ ۾ گهرجن. سردار سائين توهان جو حڪم گهرجي. توهان رڳو ماڻهن جا نالا ڏيو، مان هاڻي ئي ڪارروائي ڪندس. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. صوبيدار، رات منهنجي ڳوٺ تي ڪاهه ڪري منهنجا ماڻهو ماري ويا آهن. منهنجو منشي به زخمي آ. مون کي اهي لوفر لاڪ اپ ۾ گهرجن. سردار سائين توهان جو حڪم گهرجي. توهان رڳو ماڻهن جا نالا ڏيو، مان هاڻي ئي ڪارروائي ڪندس. پهريان مان پنهنجا ماڻهو دفنايان، ٻيا ڪم مان پاڻهي پوء ڪندس. ٺيڪ آ بالاچ خان، جيڪو توهان جو حڪم. جمعدار، لاش گاڏي ۾ رکرايو. جي سر. لاشن جو پوسٽ مارٽم ڪرائي منهنجي ماڻهن جي حوالي ڪر صوبيدار. ٺيڪ آ بالاچ خان، ضروري ڪاغذي ڪارروائي ڪري لاش توهان جي ماڻهن جي حوالي ڪندس. پر سائين توهان جو منٺار نظر ڪونه ٿو اچي. ان ڏي ته خير آهي نه؟ توهان هي لاش کڻائي هلو، باقي ڳالهيون پوء ڪنداسين. سردار سائين، هي سڀ ڪجهه جنهن ڪيو آ، ان جا نالا ٻڌايو ته جيئن انهن جي خاندانن کي لاڪپ ۾ بند ڪيان. هاڻي ڀلي مان پيٽرول هاري ان جي سڄي خاندان کي ساڙي ڇڏيان، پر پهريون وار ته ڪري ويا نه. امان، خبر ناهي ته رات اسان جي ڳوٺ جي مٿان ڪهڙي قيامت هئي. تنهنجي پيء جو قهر نازل ٿيو هوندي ڪنهن غريب تي راڻي ڌيء. امان، چوندا آهن نه، آ غريبان قهر خدائي. بابا جو ناحق هڪ ڏينهن بابا سميت اسان سڀن کي برباد ڪري ڇڏيندو. آباد ڪٿي آهيون راڻي ڌيء؟ تنهنجو پيء پنهنجي هٿن سان پنهنجي رشتن جا ڪنڌ ڪپيندو ٿو وڃي. امان، ڪجهه ڏينهن کان بابا جو غلام منٺار نظر نه پيو اچي. خبر ناهي زنده به آهي يا تنهنجي پيء جي نفرت جي ور چڙهي ويو. بابا جي حڪم جو غلام آهي، باقي پاڻ ايترو ظالم ڪونه آهي منٺار. امان، ڇو هن کان نفرت ڪجي؟ هو اسان جي در جو دربان آهي، ان کي بددعا ڇو ڏيون؟ ظالم آهي منٺار. پهريان ته مان هن کي اولاد جيتري عزت ڏيندي هيس، پر هن منهنجي ڀائٽي تي فائر ڪيو. ان کان پوء منٺار مون کي ڏٺي ئي ڪانه وڻندو آهي. بابا جي حڪم تي منٺار ماما جي پٽ جي مٿان فائر ڪيو هيو. ان جو قصوروار منٺار کي ته ڪونه چئبو نه. ظالم جي ساٿاري کي به ظالم ئي چئبو آهي. تنهنجو پيء به ظالم ته ان جو غلام به ظالم. پر امان، وري به جاچ ته ڪر ته منٺار ڪٿي آهي؟ پر راڻي، توکي ڇو منٺار جو فڪر لڳو آهي؟ گهڻو وقت منٺار اسان جي در تي غلامي ڏني آهي. اوچتو گم ٿي ويو آهي، ان جي ڪري ٿي پڇان. هوندو ڪاٿي نه ڪاٿي پنهنجي ڪيئي جي سزا لوڙيندو هوندو. پنهنجي ڪيئي جي سزا ڀلي لوڙي امان، پر اسان ته بابا جي ڪيئي جي سزا لوڙيون ٿا. هڪ ڏينهن به اسان کي انسان سمجهيو ئي ناهي. شير دل، روشن آزاد ٿي ويو. اهو ڪم ته ڀلو آهي، پر بالاچ کان اسان کي ڪير بچائيندو؟ اهو توهان سوچيو آهي؟ چاچا، بالاچ اسان کي ڪجهه به ڪري ڪونه سگهندو. اسان تي حملي ڪرڻ لاء هو پهريان سو دفعا سوچيندو، سو دفعا. ماسڙ، بالاچ خان پهريان اسان جي مٿان ڪهڙي رعايت ڪئي آ جو ان مان اسان کي چڱايون ملنديون؟ چاچا سائين، بالاچ خان جي ناحق ابي جو منهن ڏسڻ به نصيب ڪونه ڪيو. چاچا جيڪو مان قيد ۾ بالاچ خان جو ظلم برداشت ڪيو آهي نه، ان جو حساب ته بالاچ خان کي ڏيڻو ئي پوندو. ائين سمجهه ته ابي جو خون به بالاچ خان ئي ڪيو آهي. ان خون جو حساب به بالاچ خان کي ڏيڻو پوندو. نه روشن نه، اسان بالاچ خان سان وڙهي ڪونه سگهنداسين. پٽ، هي تر ڇڏي هليو وڃ، نه ته بالاچ توکي ماري ڇڏيندو. چاچا، مان قيد خاني ۾ زهر جا ڍڪ ڀريا آهن. ۽ اهو زهر بالاچ خان جي مٿان هاريندس. ان وحشيء کي زهر جون گهاگهريون پياريندس، تڏهن روشن جي من کي سڪون ملندو. روشن، بالاچ کان هر حساب ڇڪي وٺنداسين. پر سٺو انهي ۾ اٿئي ته تون مون سان هل. جيڪڏهن هتي رهندين ته پوليس توکي تنگ ڪندي. شيردل، پوليس توکي سک سان ويهڻ ڪونه ڏيندي. بالاچ خان سان اسان جو وير آهي. اهو بالاچ خان وڏو نانگ آهي، نانگ. ها شيردل، ملهار صحيح ٿو چئي. بالاچ خان ڪارو نانگ آهي، جنهن سان وير وجهندو آهي، ان کي ناهي ڇڏيندو. ان ڪري ٿورو احتياط ضروري آهي. ملهار، تون منهنجو فڪر نه ڪر. ڇو ته شيردل اهڙن نانگن جون منڍيون. بوٽ جي کڙين سان چٿي ڇڏيندو آ. هاڻي ڳالهين جو وقت ناهي ڇوڪرو. ڪک پن ٿيو، ائين نه ٿئي جو پوليس اچي ڪڙڪي پوي. چاچو نورل صحيح ٿو چوي. في الحال اسان کي هتان نڪرڻ گهرجي ته بهتر آ. شيردل، تون پنهنجي ڳوٺ وڃ ۽ ملهار توهان به هتان ٽري وڃو. ها ٻڌو، پر ڪجهه ڏينهن پوليس کي هٿ نه ڏجو، ائين نه ته بالاچ جا ماڻهو اسان جي گهرن ۾ ڪاهي پون. ماسڙ، اسان ڳوٺ جي ٻاهران رهنداسين. جيڪڏهن ايندا نه، ماريا ويندا. تون پريشان نه ٿي. روشن جي سامهون جيڪو به ايندو نه، اهو ماريو ويندو، ماريو. ڇو ته روشن جو جن جلاد آهي، جلاد. ماري يا کاري. بالاچ جا ماڻهو جيڪڏهن جهيڙي لاء سندرو ٻڌي آيا نه ته انهن جي لاشن جا ڍير هوندا ڍير. ڇو ته شير دل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي. تون سڀني جو ڀرجهلو آهين مٺل. توکي ڳچي ۾ نوڙ هوندو ته ملهار ۽ شيردل وارا هٿ ڏيندا. وٺي ويهاريوسين پوڙهي کي. جي مون کي وٺي هلڻ سان توهان جو معاملو ٺيڪ ٿي ويندو نه ته پوء ڀلجا مون کي وٺي هلو. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. ڪير هيو بابا؟ قادر هيو ڌيء. بابا اڃا سوٽ ڪونه آيو؟ اڃا ڪونه آيو آهي شيردل. بي پرواهه آهي. پنهنجي دل جو بادشاهه آهي. اسان جو ته هن کي فڪر ئي ڪونهي ڪو اما. بابا ائين ناهي. سوٽ کي اسان جو فڪر هوندو آهي. پر ڪنهن ڪم سان رهي پيو هوندو. شيردل کي رڳو پنهنجا ويري وڌائڻا آهن ڌيء. ٻيو ڪو به ڪم ڪونهي ڪو شيردل کي. هاڻي اچي ته گهر کان ٻاهر ڪونه ڇڏينداسينس. تون ڪاوڙ نه ڪر بابا. ڪهڙا پيرن ۾ شيردل کي زنجير وجهنداسين ڌيء. بابا، سوٽ جي دل هتي نٿي لڳي. ڀلا واپس ڳوٺ هلون. دلجان ڌيء، اباڻا ڪک مون شيردل جي ڪري ڇڏيا آهن. شيردل بالاچ خان جي دل تي داغ آهي. جيڪڏهن واپس هلياسين نه ته شيردل بالاچ خان کان برداشت ڪونه ٿيندو. بابا، هتي هوندي به سوٽ نٿو مڙي. اسان جو ته ساهه ٽنگيو پيو آهي. ڪريون ته ڪريون ڇا؟ سڪندر خان، رات بالاچ خان جي قيد خاني تي حملو ٿيو آهي، قيدي ڀڄائي ويا آهن. سڪندر خان، ماڻهو به مري پيا آهن. بالاچ خان پاڻ ته زنده آهي نه بابا. بالاچ خان زنده آهي پر بالاچ خان سان جنگ جوٽڻ جي جرئت ڪنهن ڪئي آهي؟ ڀوتار سائين، هوندو ڪو شيردل جهڙو سرڪش، باقي ڪنهن کي کٽي کئي آ جو شينهن جي وات ۾ هٿ وجهندو. بالاچ خان شينهن نه، گدڙ آهي ڪمدار، توهان ڀليا آهيو، گدڙ کي شينهن ٿا سڏيو. ڪمدار، جاچ ڪر، جيڪڏهن شيردل اهو ڪم ڪيو آهي پوء ان جو ساٿ ڏينداسين. سائين توهان پڪ سمجهو اهو ڪم شيردل ئي ڪيو هوندو. بالاچ خان کي برباد ڪرڻ وارو بابا ٻيو ڪوئي به نه هوندو ڇو ته ڪمدار يعقوب ۽ ڪوڙ ڪڏهن به نه سائين ڪڏهن به نه. جيڪڏهن شيردل آهي ته پوء اسان کي ان سان ملڻ گهرجي. بابا دشمن جي دشمن کي دوست ڪيو ته بهتر آهي. ڀوتار سائين، شيردل اسان جو دوست ڪڏهن به ڪونه ٿيندو. سائين جي هن جي پٺ ڀرائي ٿيندي ته بالاچ خان جو هڪ ويري وڌي پوندو. دوست ٿيندو اسان جو شيردل. توهان اها پڪ ڪيو ته شيردل اهو ڪارنامو ڪيو آهي يا ڪو ٻيو آهي بالاچ خان سان جنگ جوٽڻ وارو. پڪ ڪرڻي آهي ته پوء هلو ته هلون. جي شيردل بالاچ خان جي ڳوٺ تي حملو ڪيو هوندو، پوليس شيردل ڏي پنڌ ۾ هوندي. پر جي ٻيو ڪو ڪنڌار آهي ته پوء اها به خبر پوندي. پر اهو به ٻاهر نڪرڻ سان. ڪمدار صحيح ٿو چئي بابا. هلو ته هلي پاڻ واء سواء لهي اچون. شيردل کي جيڪڏهن پنهنجي ڳالهه مڃائڻي پوندي ته پوء ان جي آڪڙ برداشت ڪرڻي پوندو. سائين جيڪڏهن جي شيردل سان تڪڙو ٿي ڳالهايو نه ته ڪڏهن ڪونه ٺهندو. تون گاڏي ڪڍرائي ڪمدار. تون اسان کي اهو نه سمجهاء ته ڪيئن ڳالهائڻو آهي. مون کي توسان ناهي ڳالهائڻو. پهريان هڪڙي ادا ملهار کي سمجهائڻو پوندو هو، پر هاڻي تون به ويڙهو ٿي پيو آهين. بارل، مون کي سڪ يا شوق ڪونهي دشمني وڌائڻ جو. مجبوري ٿي وڙهائي هن بالاچ خان سان. بالاچ خان سردار آهي، اسان غريب آهيون، ان سان منهن ڏئي سگهنداسين جو توهان ان جا ماڻهو ماري آيا آهيو؟ اسان ته ڪو به ماڻهو ناهي ماريو مارل، هنن پنهنجا ماڻهو پاڻ ماريا آهن، بالاچ خان ۽ بالاچ خان جي لوفرن. ڪجهه به آهي، پر هينئر ته خون توهان جي کاتي ۾ آهي نه سارنگ. ان بالاچ خان سان منهن ڏئي وينداسين، پر مون کي تنهنجي ڪاوڙ ماري ٿي. تون ته ڪاوڙ ڇڏ نه. توکي ته خبر آ ته تنهنجي ڪاوڙ سارنگ کان برداشت ڪونه ٿيندي آ. پر پوء، پوء به توکي ڪاوڙ آهي. توکي به خبر آهي ته مارل جو تو ۾ ساهه آهي، پوء به جهيڙا ٿو ڪرين. ڪونه ڪندس جهيڙو، ڪونه ڪندس. بس نه، تون رسڻ جي روايت نه وجهه اسان جي وچ ۾. ڪونه ٿي رسان، پر آئنده اهڙو ڪم نه ڪجان جيڪو مون کي نه وڻي. مارل، اهڙو ڪڌو ڪم ڪونه ڪندس. تون رڳو پريشان نه ٿي. پوليس ۽ بالاچ خان جا ماڻهو توهان جي پويان هوندا سوٽ. ٿورو پنهنجو خيال رکجو. توکي ڪجهه به ٿيو ته مارل مري ويندي. تون به ڪا صفا چري آهين. چيم ته ڪجهه به ڪونه ٿيندو مون کي. پر اهو ته ٻڌاء چاچا مٺل دل سان معاف ڪيو يا نه؟ ماسڙ معاف ڪري ڇڏيو سارنگ ۽ رابيل به روئي بس ڪئي. پر هاڻي اها ڳڻتي ٿي ڳاري. توهان جيڪو هي ڪارنامو ڪري آيا آهيو. پنهنجن جي ڪاوڙ ماريندي آهي مان. باقي ٻين جي دشمني ڇا ڪندي؟ چاچو مٺل پرچي ويو. باقي ٻيا معاملا ڇا ڪندا اسان کي؟ هاڻي ڪجي ته ڇا ڪجي مٺل؟ جيڪڏهن اها بالاچ خان جي طرفون جيڪا مصيبت ايندي، ان جو ته الائي ڇا ٿيندو؟ ڪجي ته ڇا ڪجي؟ هو ته پنهنجو بدلو ضرور وٺندو نه. پوليس پوليس ڀڄو ڀڄو. دادا ها ممو صحيح ٿو چئي پوليس اچي ٿي ڀڄي جان ڇڏايو جيئن اسان ڀڄون ٿا ائين ڀڄو ڀڄو ڀڄو. نورل تون ۽ رمضان سڀ هتان نڪري وڃو. پر مٺل تون به ته نڪري هل نه توکي به ته پوليس وٺي ويندي نه. مان چوان ٿو جلدي نڪري وڃ. مان پنهنجي جان ڇڏائي وٺندس، پڙهي منهن ڏئي وٺندس. ادي، خبر ناهي ته هاڻي بالاچ خان اسان تي ڪهڙو ناحق ڪندو. ادا مٺل ڪٿي آهي؟ ڪجهه ڪري، نه ته اهو بالاچ خان اسان سڀني کي مارائي ڇڏيندو. ادي حاجل، رابيل جو پيء ڪو هن تر جو وڏيرو يا پوليس وارو ته ڪونهي نه، جو خونن جو معاملو حل ڪندو. ماسي، ملهار سان گڏ هاڻي ادو سارنگ به. نانگن سان ٿو وير وجهي، انهن کي خبر ناهي ته بالاچ خان وڏي بلا آهي بلا، ان جي ڳوٺ تي حملو ڪري ماڻهو ماريا آهن ملهار وارن. بس ڌي ڇا ڪيون، ڪاڏي وڃون، هاڻي اسان ته ڦاسجي ويا آهيون، هڪڙو معاملو ڳچي مان نڪري نه ٿو ته وري ٻيو پيو آ. حاجل مون کي لڳي ٿو ته هي ڳوٺ اسان کي ڇڏڻو ئي پوندو، نه ته هي بالاچ خان مون اسان کي جيئرو رهڻ ئي ڪونه ڏيندو. اما، بالاچ خان ڀلي ظالم آهي، پر بالاچ خان جي مهربانين سان اسان ساهه نٿا کڻون، جو هو پنهنجا ساهه واپس وٺندو. رابيل ڌيء، هو هن تر جو حاڪم آهي ۽ ملهار وارن هن سان وير وڌو آهي، هو اسان کي جيئرو ڪيئن ڇڏيندو؟ رابيل ڌيء، ٻڌڻ ۾ آيو آهي ته بالاچ خان جا به ماڻهو مئا آهن، هن جو منشي به زخمي آهي ۽ پوء اسان لاء ته باهه ٻاريندو نه. ماسي، جيڪو به ڪجهه ٿيو نه، ان سان پاڻهي اسان جا مرد منهن ڏيندا. اسان جا مرد مڙس ماڻهو آهن، مڙس ماڻهو. جيڪڏهن ڳالهه وڌي وئي نه ته مون کي به بندوق هلائڻ ايندي آهي ماسي. مان سڌي گولي بالاچ خان جي سيني ۾ ٺوڪيندس. هاڻي بس ڪر. اسان کي پنهنجي سر جي لڳي آهي ۽ توکي بندوقن جي لڳي آهي. چري ٿي آهين ڇا؟ چري ڪونه ٿي آهيان مان. جيڪڏهن اهو بالاچ خان زنده رهندو نه ته پوء اسان جي ڳوٺ ۾ خوشيون يا نصيب. تنهن جي ڪري چوان ٿي امان، رڳو اهو هڪڙو دشمن مري نه ته اسان جا ماڻهو بهار جي مندون ڏسن. آهي ته مون نانگن کاڌو، پر اسان غريبن کي ڪجهه ڪري به نٿا سگهون نه. سمورو ڳوٺ تلاش ڪيو، جيڪو هٿ اچي کنڀي کڻي اچوس. صاحب، ڪوئي به هن ڳوٺ ۾ ڪونهي، مون کان علاوه. توهان اجايو پنهنجو وقت پيا وڃايو. صحيح ٿو چئين، وقت ڇو وڃايون پوڙها، تون جو آهين. صاحب، هن پوڙهي کي وٺي ٿا هلون ٿاڻي تي، باقي ڳالهيون هلي ٿاڻي تي ڪنداسيس. مون کي ڇو صاحب، منهنجو ته ڪو پٽ به ڪونهي جيڪو بالاچ خان جو ڏوهاري هجي. تون سڀني جو ڀرجهلو آهين مٺل. توکي ڳچي ۾ نوڙ هوندو ته ملهار ۽ شيردل وارا هٿ ڏيندا. وٺي ويهارو ٿين پوڙهي کي. جي مون کي وٺي هلڻ سان توهان جو معاملو ٺيڪ ٿي ويندو نه ته پوء ڀلجا مون کي وٺي هلو. صاحب، ماين کان سوا ڪو به ڪاٽڪو گهر ۾ ڪونهي ڪو. ڪاڏي ويندا؟ هن کي وٺي ٿا هلون. ٻئي چڪر مايون به ٿاڻي تي هوندن. وٺي هلو هن پوڙهي کي. پاپ نگر، پاپ نگر.